السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙی اڄ دی ویڈیو معلوماتی ویڈیو ہے انہیں بھراویں کیتے جیڑھے چھٹی تے ویندے ون تے پاسپورٹ انہاں گم تھی ویندا ہے یا کہیں ٻی وجہ نے ضائع تھی ویندا ہے، تاں اے واپس سعودی عرب کیویں آ سڳدن؟ ایں بارے تہاکوں پوری معلومات ݙیندا واں۔ اوندے کولوں پہلے تساں بھراویں کوں ہک عرض کریساں، اے ویڈیو پسند آوے تے ہک لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب نے ٻاہر سواݙے اپݨے ملک اچ اگر پاسپورٹ گم تھی ونڄے تاں ایندے ݙو طریقے ون۔ سب کولوں پہلے اپݨا نواں پاسپورٹ بݨواؤ، ایمرجنسی، جتنا جلدی بݨے۔ جیویں ہی سواݙا پاسپورٹ بݨ تے آ ونڄے، اوندی ہک تصویر، پراݨے پاسپورٹ دی تصویر، اقامے دی تصویر، بے شک پراݨے پاسپورٹ دی نقل ہی کیوں نہ ہووے یا اقامے دی نقل، لیکن نویں پاسپورٹ دی اوریجنل تصویر ہووے، اپݨے کفیل دو بھیڄو، اوکوں ݙساؤ ٻیلی ساݙا پراݨا پاسپورٹ گم تھی ڳئے، ایندے اتے نقل معلومات کر چھوڑ۔ او اپݨے ابشر دے ذریعے نقل معلومات کر گھنسی۔ اگر اوں نے اپݨے ابشر دے ذریعے نقل معلومات نہ تھیوے تاں ول اوکوں آکھو جوازات ون، جوازات توں نقل معلومات تھئی ویسی۔ او سواکوں جیویں آکھے نقل معلومات تھئی پئی ہے، تساں ول چھٹی the print کڈھوا گھنائے، بغیر پیسیاں دے چھٹی the print نکلدا ہے، اوندے اتے چیک کر گھنائے پاسپورٹ نویں the number آیا کھڑے یا کائنا۔ اگر نویں دا آیا کھڑے تاں نقل معلومات تہاݙی تھی چکی ہے۔ ݙوجھا طریقہ ایندا اے ہے، گمشدہ جیویں پاسپورٹ بݨواوݨ ویندے ہو نا، او درخواست منگدن تہاݙے کولوں تھاݨے دی رپورٹ۔ او رپورٹ گھن تے اوکوں قابو کرݨا ہے۔ جیڑھے تہاݙا پاسپورٹ بݨ ونڄے، ولا چھٹی the paper, اقامے دی تصویر یا نقل اپݨے نال رکھائے ایئرپورٹ تے۔ او تہاݙے کولوں پراݨا پاسپورٹ جیویں منگن، انہیں کوں ݙسائے ٻیلی اے رپورٹ ہے ساݙے کولوں، ابھا پاسپورٹ گم تھی ڳئے۔ پاسپورٹ تے جیڑھا نواں بݨویسو نا، پراݨے دا تے نویں دا صرف ہک نمبر تبدیل ہوندا ہے، زیادہ کائنی ہوندا۔ امید کافی ہے پاکستان والے ایئرپورٹ تے سواکوں نہ جھلیسن۔ جیویں ہی سعودی عرب پڄو، انہیں کوں نواں پاسپورٹ ݙے ݙیو۔ او سواݙے کولوں فنگر لویسن، ولا سواݙے نویں پاسپورٹ دے اتے نقل معلومات دی مہر وی مریسن تے دخول والی مہر وی مریسن۔ اے وی آسان طریقہ ہے، انشاءاللہ کوئی مشکل نہ آسی۔ اگر سعودی ایئرپورٹ تے نقل معلومات دی مہر نہ مارن تاں ول اپݨے کفیل کوں اکھائے، او نقل معلومات اپݨے ابشر دے ذریعے کرویسی یا خود جوازات ویسی، اتھوں نقل معلومات کروا آسی۔ ٹھیک ہے بھراوو، اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک لازم کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔